شرفمند آ بنوکاک، اینو نن اسہ میوزک نا پروگرام اس اڈ تسنن۔ میوزک ہمو کہ ارے گڑا ءِ کہ ہرا ذہن آتے سکون ایتک، اور اوکا علاوہ کہ ارے انسان نا ٹینشن ءِ ختم کیک۔ پارہ کہ انسان نا جسم ٹی تقریباً 60 بیماری ءُ، تو او ٹینشن نا وجہ غان مریرہ۔ اگر بندغ میوزک بنگ کہ اونا کچاو ہرا ٹینشن ءِ او ختم مریک، تو وخت وخت کہ ارے بندغ میوزک بنے، تاکہ ہمو یکسانیت انسان نا او ختم مرے اور ریفریش مرے، تازہ مرے، تاکہ تینا کاریم تے ولدا دلجوئی اٹ کننگ کے۔ اینو کہ ارے گڑاس میوزیشن نن علاقائی او خواہسونن داڑے، اور دا کہ تقریباً ہڈن او خننگپسہ۔ ننا کوشش ہندادے کہ ہرا کہ ٹیلنٹ ءِ ڈھکوکا، ہڈن انگا، تو اودے نن پاش کین، مون آ ہتین تہ۔ اینو دافتا میوزک ءِ نن ماشاءاللہ بنگن، دافتے ٹی انتہائی پرفیکشن ارے اور بھاز بہترین وڑ it music خلیرہ، اور نن اوفتے اینو دنیا ءِ نشان تینہ کہ نن تو ہندن میوزیشن ارے کہ اوفتے مخلوق بھاز کم خنانے، لیکن انتہائی آواز اوتا جوانو۔ تو شیر محمد کہ ارے، منہ گانا خلک داڑے، ماشاءاللہ زبردستو آواز اس تسکہ۔ اوکا علاوہ کہ ارے محمد صدیق مولہ غان تعلق ءِ تہ، محبوب علی ماشاءاللہ بہترین سروز اس خلیک، محمد رمضان زیدی والا نا فرزند ءِ، تو او فن ءِ اوکا ہیل کرینے۔ محمد صدیق نے حوال کینہ کہ داسہ نی اس ماشاءاللہ گانا اس خلکس، بھاز بہترین ننے دوست بس۔ داسہ ہرا گانا ءِ خلوس نی؟ جی سر، سینکر نا خلیو۔ اچھا، سینکر، سینکر تو اسہ جانور اسے، انتکہ دادے خلکنس؟ سر، دہنے کہ نن بھلو زمیندار اسن کرے، دا سینکر بس ننا ملک آتے کنگک کرے، نن بھنڈی کرے، نہ پالک کرے، نہ خولم کرے، نہ دافتے بس کنگک گڑا کرے، نن خلکن گڑا لٹ کٹائی کرے تہ گڑا نرارہ ہنارہ، یعنی گڑاسے خلکن بٹینہ کرے، گڑا است ئنا ساڑان تفین نن پان بدنام کین تہ پارین دا شار ٹی بدنام مرے کرے دو وری بف۔ مطلب دادے کہ شاعر انتہائی مظلوم ءُ اسہ معاشرہ نا طبقہ سے، تو ہراڑے او تو ظلم اس مریک تو کوشش کیک کہ تشدد آ کاریم ہلپک، بلکہ کوشش کیک تینا آواز نا ذریعہ اٹ، تینا ہمو است ٹی ہرا کہ اونا غم اس مریک، پریشانی اس، اودے تینا آواز نا ذریعہ اٹ کشیک تاکہ است مچہ ہلکا مرے، سکون ملے۔ تہ ہیتاک ہندنو؟ جی ہو سر، ہندنو ہیتاک، ہندا ہیتاک۔ تو گڑا سینکر تو انت تادی کریس نی؟ سینکر تو سر گڑا ای تادی کرے شعر تفیٹی آ تے پا بدنام مرے پارے، قوم آتے ٹی بدنام کرے لاٹ۔ واللہ سینکر ءِ خلکس خلتویس؟ خلکٹ تہ سر کرے، کھڈ اس خلکٹ، کھڈ ٹی شاڑ کاشم کھڈ نا زی آ ولدا کرے سینکر بس تما ای تے گڑا ہنا ہلکن چھٹ شان لخڑی تے گڑا ہلکن گڑا درین کٹان تہ۔ اچھا، سینکر ءِ کسفیس ہمو شعر اس ہم تفیس یا تہ؟ جی ہو سر کرے، ہمون کرین کرے، پین بنیاد تو پین ولدا سدرینگ مستی گھورے ایلو مخلوق تو ہورے کہ بفرس ملک آتے کنپن ننا۔ تو داسہ ننے ہندا سینکر نا شعر ءِ بنف، مخلوق ءِ بنف کہ دا انت شعر اسے ہرا طریقہ اٹ خلیسہ تہ۔ آئی او جی، او جی کیو سینکر نا مڑدی، او جی، او جی کیو سینکر نا مڑدی ڑے سینکر کرے کا مولئی تی دڑدی، سینکر کرے نے مولئی تی دڑدی پہ او جی، او جی کیو سینکر نا مڑدی۔ کنتون اوڑان دشت نا جواری، کنتون اوڑان دشت نا جواری ڑے سینکر نا رندان تما نا خواری، سینکر نا رندان تما نا خواری ڑے سینکر نا ایلم جدک شیرے، سینکر نا ایلم جدک شیرے بچار نا مونا فیصلہ کیرے، چار نا مونان فیصلہ کیرے ڑے ہو جی او جی کے سینکر نا مڑدی، ہو جی او جی کے سینکر نا مڑدی، سینکر کرے کا مولئی تی دڑدی۔ سینکر نا خنٹی تمانے پیفس، سینکر نا خنٹی تمانے پیفس، او مولئی تا بسا مون تڑے شیفس، مولئی تا بسک مون تڑے شیفس، سینکرو فریدون ملک ٹی خرا، سینکرو فریدون ملک ٹی خراڑے فرید خان کھڈے ہلکنے پھرا۔ ہو جی او جی او سینکر نا مڑدی، سینکر کرے کا مولئی تی دڑدی۔ فریدو نا ایلم پن تکی ہاشم، فریدو نا ایلم پن تکی ہاشم، کھڈ ئنا با نن شاغان کاشم، کھڈ ئنا با نن شاغان کاشم، ہو جی او۔ او جی او سیکر نا مڑدی، ہو جی او جی کے سیکر نا مڑدی، سیکر کرینے مولئی تی دڑدی۔ کچکاک ہرفیرہ سیکر نا گندے، کچکاک ہرفیرہ سیکر نا گندے، پاغ نا پاران نا کسر بندے، پاغ نا پاران نا کسر بندے، ہو جی او جی او سیکر نا مڑدی، ہو جی او جی کے سیکر نا مڑدی ڑے سیکر کرینے مولئی تی دڑدی۔ سیکرے کھلاس ہلگورا جکا، سیکرے کھلاس ہلگورا جکا، شیرنگا جدو شاہ جوان ڈکا، شیرنگا جدو شاہ جوان ڈکا ڑے، ہو جی او جی کے سیکر نا مڑدی، ہو جی او جی کے سیکر نا مڑدی، سیکر کرے کا مولئی تی دڑدی۔ لیٹے بو خاچ بو آہن نا پلنگا، لیٹے بو خاچ بو آہن نا پلنگا، خدا رکھے نو سیکر نا ڈلنگان، خدا رکھو نو سیکر نا ڈلنگان۔ سیکر کرینے بھینڈی آ شمکس، سیکر کریکہ بھینڈی آ شمکس، فریدو شاغا آہن نا کمکس، فریدو شاغا آہن نا کمکس، ہو جی او جی کے سیکر نا مڑدی، ہو جی او جی کے سیکر نا مڑدی، سیکر کریکہ مولئی تی دڑدی۔ سیکر نا پیتا بڈی او لپی، سیکر نا پیتا بڈی او لپی، او گڑدان تسکا مونا تا چھپی، گڑدان تسنے مونا تا چھپی ڑے، تھلو نا کجکے پن تکی گڑدان، تھلو نا کجکے پن تکی گڑدان، سیکو تی پرغاک است نا دڑدان، سیکو تی پرغاک است نا دڑدان، او سیکرو تسا جدو کے ضامن، سیکرو تساس جدو کے ضامن، او الے کنے پائے کاو تینا شارا، الے کنے پائے کاو تینا شارا، دو واری بروفاڑ مولئی تا پارا۔ سیکر نا لغٹی شاغانن چھٹے، سیکر نا لغٹی شاغانن چھٹے، سیکرے تینا کست تو پھٹے، سیکرے تینا کست تو پھٹے، اللہ کرے پائے۔ اللہ کے سانی زمیندار تا خیال، اللہ کے نی زمیندار تا خیال، سدھی شاہر پہ جوڑ کرے شعرے۔